سلام تعني حبلي كورات فتوات تخطتلت مدب سابوين تايمس لبون كم تلمود نسعة سحرنا يوم حتسرتن قانون زلنام زيناتات حزنا لكم مسئلنا نسنا يمكتلكم نعدم فلما كان قندنا تطم نباكم كنبل جيزياوي من محدار تقرأي بوغن عفار نزقرب كسي تررز بلا شيبو زرزر حبريتها كهلونا يوم عزاز جنبار دو زخون جنرال يوحنس ولد جورجيس جون مديد ون بتمساسالي الزرارة بستفحل من لا شي بولهم بسفحو ان ملكتو قدايوم سرعات بلسقنا قبل على تقرأي تالي موزلو حادقنيا منكس اسا ملكتو زوهسه كبير ستفحلن حادقنيا سند ون بسفحنا بخم كنبلينا لايك كومنت شير سبسكرايب لاقولكم اسكع في السامة مسانا صنحهم حبيركم نصنحهم بقدامنت كاب 4 كيلو ليحخو زوص حبريتا نابخم كنبل أبي حمد مس وحدات أورومتات جنرال مالتون جنرال برهانو جولام جنرال أسملاش قدفه جنرال جيتاچو غودينم جنرال يلما مردسا جنرال دريبا كومام مكتل حلفي صدتا سيساي تولام حلفي انترناشنال انتليجنس ورقو غاچنا حويسم ابل على تግራይ بدرونات عرب امريتس زتمره صعق دبداب نمفصامن سيعبو دما وتهادرو وفرن مكياده اب سند سفر سممعنت بصحم لوكل تقيسلو فلفل حبريتنا ايته عبادولا جمدا كلتا نبر لعلوت تغارو جنرالات ون ماخرتنا يزوديت مقانم ون فلفل حبريتا وسخو تقيسلو سي اب قربا معلتات ابي بعلو كاب بارلمانات حزم كسعب برهانو جلا قال تولرت تقرأي مس اكتيفيست بلصقنا خوينم زنبد بدو زلو وفر ميديا خونم اب دوبا تقرأي زف حسلو سراوي تقرأي نسممعنات بريتوريا بمتحسم ناب عفار اتيو زبل دبر كلهم مقصلتا كيدينايزي جونوسايداو مدلا بخوانون تغاليصلهم ازي بخولي دليتو ودب عسب بزبل وفر بروباغندا ميديا اب لعل تقرأي تحقينو زلو وساند مدلاون داغم ورار دمام لحخو بمعرابوانن دبلوماسيات زفلت بمخوانم كاب حبرت أوروبا أتحزو وصا قدات إنجليزن كارلوت حقرات أوروبان كمون وصا قدات أمريكا بسيكريتر روبين أبيلو نلعلو ورحي بستفلالي مسمر منغست إيتوبيا بلصقنا عقبنا خقبر تقامو الناس معلو صاني حميوم بأنصارو سممعنات بريتورا نخبرن بمولئنات ونختكبر سينيتر جيميس ريش زحابر وقوام كوميتي قدات وصا سينيت أمريكا حبرت أوروبا هنا هاجرات أوروبا بحبر زوج ومجلسات زي مقرب داغم وررا سرعات إيتوبيا تحبابرنتون تأساسرنت على وقبل تقيسلو في الحبريتنا سلازي دمام دياسبورا تقرأي ببزل خيوم مس منغستاتن تكالاتن ركبقا بمتنخرم مأخل شخالكا تقرأين هزب تقرأين غيركم نمخباره نمولو إن تقبرا سممعنات بريتورم زوباوي سلامن تحتاتنتن فتحن كمون أنصار الدماو إيد أطاونته حبرات عرب إمريتس دمسخا كتسمع يقبا كبل كاسا حايل ماريم عبزرقو حد صحف تغيسلهم واناوي مجلسي جزياوي من محدار تقرأي كاب قرب اوان جميرون سلامو بوليتيكو مسرح زهوك معبالتاته نوع البريتوريا زقود من قصقاصات نعزب لنا قبل جزياوي من محدار تقرأي ابز زرقوح مجلس تقيسو تقرأي نمهوك ننبعلتنا نمد ما يكون تبحيلو اب عفار عطقات كودبن كعطقن تطح بايتا بمفتر بمدقافن تلوخو بمخابن اب لعلي تقرأي تدقاقامي صحتاراي من قصقاص كقبر صنحون آلون ازي بسم حرامريت اب عفار زركب عطق حيلي اب زحلف عمت بتدقاقامي اب زعمت زدما قدميلو بانفت كونبم اب علان بتدقاقامي متنخاي كفصم صنح خوينم نايز مقصلتا اب زقنا دما جزياوي ممحدار تقرأي اب دوب تقرأي رايا عزبو رايا چرچر حزب سب هافتن زحازون علم عزتن متنقف كاب مقالن تونسان تبقيسم عبد دربان عبد صحافتن قبر اقو عمرار حق زيو من محدار تقرأي كحالف زي تقمتلو مسمر مقالا مخوني نمحوك زخل تقبار كفتصمو كأني يقبل تغيسلهم حزبن جزيوي من محدار تقرأينجن واشتاو تقاماتنا بالزمن مفتاح نحونات قرابتن كلتيو حزب كبري بمحساب تسقم بسلامة منجدن بزتن مفتاح كاب زلو زي تعدنا بحقي نتكونتاته كاب مقلاص تقوتيبو صنحيوم حزون بوغان تقرأي كفتار زد الله هوكتي خون زي مرقع كهلو بفتصم عيد لين تحقي ازخوينون دخلو تسقم زفتار اكال تماليسو كساسي بمخوان تمالي روبو 26 تقمتي كل تشحن 18 عام تمرت باقوطات راقز
ቢሮ ኮሙኒኬሽን ብሔራዊ ክልላዊ መንግስቲ ክልል ዓፋር ኣብ ዘውፅኦ መግለጺ ሓይልታት ጸጥታ ትግራይ ናብ መሬት ትግራይ ዘሊቆም ከም ዝኣተው ጥቃዓት ከም ዝፈጸሙ ገሊጹ እዩ። እንተኾነ እዚ መሰረት ዘይብሉን ዝተረገጸ ወሰን ዓፋር ከም ዘየለ ብግልባጡ ዝፍጸም ዘሎ ተግባር ንሰላማዊ ታሪካውን ሕውነትን ጉርብትና ክልቲኡ ህዝብታት ዘይምጥንን ኣብ ቀውዕ እዋን መሪጽካ ህዝቢ ትግራይ ንምጉዳእ ዝተወጠነ ክፍኣት ምዃኑ ጉህድ እዩ። ብወገን ፌደራል መንግስቲ ውዕል ፕሪቶሪያ በአግባቡ ክፍጽም ብዘይ ምግባሩ ሰላማዊ ከይዲ ምትእምማን ካብ ምግዳእ ሓሊፉ መከራን ስቃይን ህዝብና ክቅጽል ዝገበረ ብውጽኢቱ ድማ ንመስርሕ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ዝህውኽ ምዃኑ ግልጽ እዩ። እዚ ድማ ሰላም ኢትዮጵያን ከባብናን ዝህውኽ ዘይተደለየ ዳግመ ጥፍኣት ዘስዕብ መንገዲ ዕንወት ይክብል እውን እቲ ግዜያዊ ምምሕዳር ጠቒሱሎ። ስለዝኾነ ድማ ውዕል ፕሪቶሪያ ብዘይ ወዓል ሕደር ክፍጸም ሕገ መንግስታዊ ወሰን ትግራይ ክረጋገጽ ህዝብና ውሕስንኡ ተሓልዩ ናብ መረበቱ ክምለስ ክግበርን ውሽጣዊ ጸገማትና ብምግዳድ ትግራይ ንምድኻም ዝግበር ምንቅስቓስ ተኣሪሙ ብዝሰኸነ መንገዲ ናብ ዘተን መፍትሕን ክንኣቱ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ደጊሙ ጻውዒቱ ይቐርብ። ብኻልእ ገጽ ነቲ ዝረአ ዘሎ ጸገማት ከም ዕድል ብምጥቃም ውሽጣዊ ጸገማትና ክትሓላለፍ ትግራይ ደጊማ ዓውደ ኩናትን መዝሕል ዓረር ክትከውን ንምግባር ብፍላት ኮነ ብዘይፍላት ዝግበሩ ዘሎ ምንቅስቓሳት መሰረታዊ ረብሓን ድሕንነትን ትግራይ ንህዝቢ ጠቕሊልካ ዝጎድእ ተግባር ይክብል እቲ መግለፂ ጠቒሱሎ። ስለዚ ነቲ ሓደ ይኹን ነቲ ካልእ እናደገፍካ እናተሓዛዘልካ ትግራይ ዓውደ ውግእ ንምግባር ትጽዕሩ ዘለኹም ኣካላት ዝተፈላለየ ምኽንያት ተጠቒምካ ኣብ ውሽጥና ምጥርጣር ክሰፍን ትእዛዝ ወሃብቲ ዝኾንኩም ኣካላት ካብ ተግባርኩም ክትቁጠቡ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ብጥብቂ ተሓሳስብ። ጸገም ትግራይ ብዘላቅነት ዝፍታሕ ኣብ ትግራይን ብተጋሩን ዝብል ጽኑዕ እምነት ዘለዎ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ብምኽንያት ውሽጣዊ ፖለቲካዊ ጸገም ናይ ሓሳብ ኣፈላላይ ምፍጣሩ ንቡር ምዃኑ ኣብ ግምት ብምእታው ጸገምና ብዘተን ይህን ምሂን ምፍታሕ ዘለዎ ቁርጸኝነት እናረጋገጸ ኩሉ ኣፈላላይ ዘለዎ ዝተዓጠቐ ይኹን ዘይተዓጠቐ ጸገምና ካብ ልዝብን ምርዳእን ወፂኡ ንትግራይ ዝጠቅም ካልእ መፍትሕ የለን። ብሓይሊ ህይወት ብምኽፋል ዝልወጥ ኩነታት እውን ኣይህልውን። ሕዚ እውን ዘላቒ ውሕስ ነባሪ ሰላም ብዘተኣማምን መንገዲ ዘረጋገጽ ውዕል ፕሪቶሪያ ኣጥቢካ ብምፍጻም ምዃኑ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ብጽኑዕ ይዓምን። ስለዚ ምስ ፌደራል መንግስቲ ዘለና ርክብ ንምጉልባት ውዕል ፕሪቶሪያ ብዘይ ወዓል ሕደር ንምፍጻም ዘለዎ ድልውነት ደጊሙ ያረጋገጽ። ኣብ መወዳእታ መላእ ህዝቢ ትግራይ ኣብ ውሽጥን ኣብ ወጻእን ዘሎ ሕዚ ተረኺቡ ዘሎ ኣንጻራዊ ሰላም ንምዕቃብ ንምዕማቕን ብሄራዊ ሓድነት ንምድልዳል ክትቃለስ እናዘኻኸርና በዝን በትን ብዝብተን ወረን ካብ ኩናትን ጥፍኣት ትግራይን ተረብሐት ኢና ኢሎም ድቃስ ዝሰኣኑ ነውራማት ዝፍጠር ዘይምርጋዕ ከይተረበሽካ ተረጋጊኻ ኣብ ዕለታዊ ስራሕካ ማእኸል ጌርካ ክትነብር በዛ ኣጋጣሚ ንጽውዕ። ማሕበረሰብ ዓለም እውን ኣብ ዝሓለፉ እዋናት ኣብ ጎኒ ፍትሓዊ ሕቶ ህዝቢ ጠጠው ኢልኩም ወጻኢ ህዝቢ ክስማዕ እቲ ጆኖሳይዳዊ ኩናት ብውዕል ፕሪቶሪያ ክግታእ ታሪካዊ ኣበርክቶ ፈጺምኩም ኢኹም። ህዝብን ግዜያዊ ምምሕዳር ትግራይን ዘለዎ ምስጋና እንዳገለጸ ሕዚ እውን ውዕል ፕሪቶሪያ ብኣግባቡ ክፍጸምን ዘላቒ ነባርን ሰላምን ድሕነትን ኢትዮጵያን ከባብናን ከረጋገጽ ኣወንታዊ ኣበርክቶ ክትጻወቱ ንጽውዕ። ጊዜያዊ ምምሕዳር ጥቅምቲ 27 2018 በአቆጻጸር ገዝም ዋና አዛዚ ግንባር ደቡብ ዝኾነ ጀነራል ዮሐንስ ወልደ ጊዮርጊስ ጆን መዲድ ኣብ ዘቀናያት ኣብ ግንባር ዓፋር ምስ ዝተፈጠረ ጉዳይ አመልኪቱ ስፍሕ ዝበለ ምላሽ ይብሎ ዝርዝሩን አባኹም ከብሎም እዚ ሓይሊ እዚ ደኣ ክንውዕ እንተደሊና ቀልቀል ምላዛት ደመጽኢና እዚ ሓይሊ እዚ ደኣ ክንውዕ እንተደሊና ኣራጉራ ቀልቀል መጽኢና እዚ ሓይሊ እዚ ደኣ ክንውዕ እንተደሊና ዋጅራት ደመጽኢና እዚ ሓይሊ ደኣ ክንውዕ እንተደሊና ተንሳፍቲ ደንበር ናይ ራያ ዓፋር እዩ ዘሎ እዚ ሰብ እዚ ብዝተፈላለየ መንገዲ ኸይዱ ኣብ ዘይኮነ ቦታ ኣትሎ ክንመልሶ ኣለና ኣብ ናይ ጸላእትና ሴራ ክንኣቱ ይብልና ጸላእትና ከዳሚና እታት ቅንዞ ዘላዶ መስዋዕት ወዳ ተወሳኺ ተቃቲልና ንንባዕልና ሓዘን ድንኳን
تغيرو بخياتن حزن دو كف كنول نديم زدلي روحو قين خدن تم ناين يسألاتنا تم كاوزي زخدو جيبو من كودو من محسوية تم حشاخر تم بغنزو زمور نسو نسميا كنا قحلنا كل حسب كن قللنا فتنا حزب تግራይ ክፍታሕ ይጽባሕ ኣብቲ ፈተና ህዝብ ትግራይ ሸተተት ነቲ ህዝብ ጥራሕ ይኮነን ዝጎድእ ነቲ ባዕሉ ነቲ ሸተት ዝበለ መጀመርያ ዝጎድእ እሱ መጀመርያ ተጠቃዒ ኣብ ጸላእ ኸይዱ ከም ብድውዱ ወይ ክልዮ ከሰራስሩ ወይ ክልዮ ጽባሕ ከም ዝበልዕዎ ግርግጸኛ ታሪኽ እሱ ይዘምረና كلما تحت صلاتنا حشكر زخونو تجارو مجرشا بقوم زبل بتم صلاتي كم أخونيا توم جميرم زي يودو أو خويدم جيت هاي بيت يزول زلوا سلازي حزب تجراي زليو علامة حزب تجراي تحنقيتو زود سبي زودا سلازي زي آياتا علامة كنرادة أمنتي كنرادة أمالت كنتاي مالتي كم دي سلازولنا